جے تاݨی دلبر رخ ݙکھلیندا کائنی، مونجھ آلا بار دل توں ویندا کائنی۔ مسلمانو، حضرت قبلہ عالم خواجہ نور محمد مہاروی رحمت اللہ علیہ وݙے کامل بزرگ گزرین۔ آپ دے ݙو مرید تے ݙوہائیں خلیفے، ہک خواجہ جمال اللہ ہے، ٻیا پیر فرید سئیں دا ݙاݙا قاضی عاقل محمد سئیں۔ فرمائنے وݙا پیر بھائی خواجہ جمال اللہ ہے، ݙوجھے نمبر تے رنگ لاتا قاضی عاقل محمد کوں میݙے اللہ ہے۔ جیڑھے ویلے مرشد پردہ پایا، جݙاں قبلہ عالم مکلایا، قاضی عاقل محمد کوں دنیا وچ سکون نہ آیا۔ اتنی رنے جو بیمار تھی ڳئے، سارے حکیم دوا ݙیوݨ آلے لاچار تھی ڳئے، آپ اٹھݨ کنوں وی نازار تھی ڳئے۔ مسلمانو، ست نواب جیندے گھر دے مرید ہوون، ایمان نال آکھو ہاں، ہوں کوں وی کمی ہوندی ہے حکیمیں دی؟ پر خدا دی قسم، انہاں کوٹ دے پیریں مخلوق دا دل لٹ گھدا۔ خود فرمیندن، حسن فریدی کئی گھر لٹیے، اور رلدیاں پھردیاں جنگل ٻوٹے، سئے سسیاں لکھ ہیراں۔ فرمائنے جݙاں کھلدی زلف پیر ہوندی اے، عاشق دے ڳل وچ زنجیر ہوندی اے۔ آپ فرمیندن، اے زلف پیر تیرے بال بال کے صدقے، رہائی جس سے نہ ہو ایسے جال کے صدقے۔ فرمائنے آ حکیمیں زور لایا، ککھ وی بݨݨ اچ نہ آیا۔ ہک ݙینہہ خود اٹھی تے فرمایا، فرمائنے نوابو، تہاݙے حکیمیں ݙاڈھا زور لاتے، کجھ نہیں بݨیا۔ آکھو تاں میں اپݨا حکیم سݙواواں تے منٹ اچ بیماری ونڄواواں۔ انہاں آکھے، سوہݨا، او وی کوئی مرید ہے جیڑھا آکھے جو میݙے پیر کوں خیر نہ ہووے۔ سوہݨا، مہربانی کرو، اپݨے حکیم کوں سݙواؤ، سئیں ہݨ بیماری کنوں جان چھڑواؤ۔ فرمائنے، اچھا، قلم تے کاغذ پیش کرو، اساں ہݨ لکھ ݙے۔ ول جیڑھا کجھ قلم تے کاغذ پیش کیتا ڳئے تے قاضی عاقل محمد سئیں لکھے، او سارے دا سارا کوٹ دا گھوٹ خواجہ غلام فرید سئیں اپݨی کتاب اشارات فریدی دے اندر لکھ کھڑا ہے۔ آپ فرمائنے جیڑھے ویلے قلم تے کاغذ پیش کیتا ڳئے، آپ لکھے نے هو الجمال، خواجہ جمال اللہ سئیں کنے خط لکھے۔ اے پیر بھائی جو ہن، محبت کتنی ہے۔ فرمائنے آپ خط لکھے، هو الجمال، بالا بم رسید جانم، تو پیا کہ زندہ مانم، پس ازاں کہ من نہ مانم، بچہ کار خواہی آمد۔ آہدے میݙا سئیاں، میݙی جند لبیں تے آئی پئی اے، ہݨ قبر دی تیاری تھئی پئی اے، پر میکوں تیݙی مونجھ ستائی پئی اے۔ سئیں جݙاں میکوں تیݙا دیدار تھیسے، میݙا جگر باغ بہار تھیسے۔ جے میں ٹر ڳیوم تے آیوں، ول تیݙا آوݨ کیہیں کار تھیسے۔ فرمائنے جݙاں چٹھی غلام اٹھائی اے، سدھی دھوکڑی ملتان شریف لئی اے۔ وݙے پیر بھائی خواجہ جمال اللہ کوں چٹھی ونڄ پکڑائی اے، پر جݙاں چٹھی شیخ دے نظریں وچ آئی اے، بارش ہنجھوں دی وسدی آئی اے۔ فرمائنے مارکا، گھوڑے تے زین رکھو، جمال ہݨ ٻہہ نہیں سڳدا۔ سڄݨ اتنی بے قرار ہن، انہیں دا درد میں سہہ نہیں سڳدا۔ فرمائے نے، تہاں گھوڑا کھولو، زین رکھو، میں لنگھو تھی اڄنداں۔ خلیفے آہدن، قسم رب دی، اٻال سٻال اچ زین رکھیے سے، گھوڑا ٹوریے سے، جݙاں سئیں دے پچھوں ڳیوں، 22 میل پیدل سفر کیتی کھڑا۔ حضور خورشید ملت سئیں رحمت اللہ علیہ فرمیندے ہن، میاں، اڄݨ تانگھ اچ ٹریا ہا رب دا ولی۔ تانگھ ہس نا جو پچھوں خلیفے گھوڑا چھکی امدے نا۔ فرمائے نے، تانگھ اچ ٹریے، اڄݨ 22 میل سفر کیتی کھڑے۔ حیران نہ تھیوو، قرآن آہدے، قبل أن يرتد إليك طرفك۔ جیڑھے رب دے ولی، فرمائے نے، جیڑھے ویلے کرم کریندن، اکھ جھمکݨ کنوں وی پہلے پڄ ویندے۔ فرمائے نے، جیڑھے ویلے خواجہ جمال اللہ روانہ تھئے، اڄݨ دیرے غازی خان پہنچے نا، حضرت قاضی صاحب دی ادھ بیماری مکلا ڳئی ہے، تندرستی خوشی کنوں آ ڳئی ہے۔ جݙاں آپ راجن پور پہنچے نا، آپ اٹھی ٻیٹھے نا، فرمائے نے، خلیفہ، یار پاݨی بھر آ، میکوں نماز دا وضو کرا، میݙا یار اتنی پرے کنوں پیا آندے، میں گھر ٻیٹھا رہاں؟ نہ، نہ، اݙے تے نہ ڄل کھڑوں، یار دی انتظار۔ فرمائے نے، جݙاں اݙے تے پہنچے نا، ایݙوں خواجہ جمال اللہ شکل ݙکھائی اے، قاضی عاقل محمد بھڄ تے بھاکل پئی اے، بیماری اݙاہیں ڳئی اے، جیݙوں ٹر تے آئی اے۔ فرمائے نے، ݙوہائیں پیر بھائی ہک ٻئے کوں بھاکل بھریندن۔ قاضی صاحب پیر بھائی دا سینہ چمیندن، چم سینہ تے کھڑے اکھیندن، او جنہیں اکھیں ساݙا مرشد ݙٹھا، اساں او اکھیاں تک لئیاں، او توں ملیوں خود مرشد ملیا، ہݨ آساں لڳ پئیاں۔ فرمائے نے، جیڑھے ویلے دید پیر بھائی دی پیر بھائی تے پئی اے، ہوں ویلے دل دی مونجھ ختم تھئی اے۔ فرمائے نے، کوئی دارو نی مونجھ ونڄاوݨ دا، جے دارو ڳولیں مونجھ ونڄاوݨ دا، رخ تک گھن کہیں من بھاوݨ۔ جے تاݨی دلبر رخ ݙکھلیندا کائنی، مونجھ آلا بار دل توں ویندا کائنی۔